یا سبد مرو بلار دار مالدا و طالبا و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا و یا سبد خدای علم کړي مرد پینځه وخت دعا در تکوینا او گلشیتا گل مرد مشا دی مودتا سرات ڈلیو میتنا طالب خدای دی محفظ شای گنی پسر دی انقلاب چکر وحینا جار طالب تمرا پخدای گرانیے چه فرشتے دے پاوزرو گرزوینا مرماشتا بند خوخ کلائی ٹول جہال دا و طالبا و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا و یا سبید مرو بلار دار مال دا و طالبا و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا طالبا گل دنو بہاریے در بند رام شاہ ہزار سپیر بدنا پائن کے لام خوز کا گرانیے چلا بدن دی جنتی خوشبو رزینا پس بینا ٹھنڈ دے مزاکڑی پنظر مشست دس پینے پگڑی ہلنا جار قدم تیورو پزمکا خلا داس منو ملائک اندر سار زینا سمرا علم کم در کڑیس بن قرآن دا و طالبا و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا و یا سبید مرو بلار دار مال دا و طالبا و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا پہا خمید میں سلام دا قرآن حدیث کے بچیانو زدا کوینا لہا غمیدنا قربان شم چه بچی پا قرآن شپی سبا کوینا یا پا غمید آفرین شا چه مدرسو تقبل بچیان رو ستوینا لہا غمیدنا مزار کے چیخ پر بچی دا آخرت فکر کوینا یا پدس میدو خمخ کلائی دین و دان دا و طالبا و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا و یا سبید مرو بلار دار مال دا و طالبا و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا زنتا تویز دا نظر اکڑا حسد استرگی دل نظر کے گرزوینا ویا سب کس دی دوران دا طالب یار طلبنوی دا وقتنا لطالبی شمدل دی زار شا
لاس کی دی خوان کړي خلی خلی کتابونه پنورانی چہرے دا پاسا سپینا پگڑی دے پتندی مزا کوینا درتا دعا دا کمیابی کڑے جنان دا و طالبا ای های های و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا و یا سبت مرو بلار دی دارمان دا و طالبا ای های های و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا ہر یو قدم دی قیمتی دا زمکا دا خدای دی پر قدم فخر کوینا قربان شم دا ملنگی لباس تے نشتا مثالنا بلاہوری صفت موصفا پبوست من ماد زکا یاد وما دو طالب جوڑتا وقت مرشے سجد مروت بدر تدا دعا کوما سجد مروت مایل کڑا پخپل زال دا و طالبا ای های های و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا و یا سبت مرو بلار دار مال دا و طالبا ای های های و طالبا اس خود دوران دا و طالبا اس خود دوران دا اوازونه دي لکه ډیر ګران او محترم ورور مولانا هدایت الله شاه بخاری او حافظ اسماعیل مسرور شاعر دا سجید